کیمن لائبریری ءِ چیردستی ءَ بلوچی زبان ءِ جوانیں شاعر ءُ نبشتہ کار ماسٹر عارف صمد ءِ سال روچ ءِ درگت ءَ پیشکان ءَ مراگشے جم دارگ بوتگ۔ اے جم داشتی مراگش دو بہر ءَ تقسیم کنگ بوتگ۔ اولی سہبی بہر ءَ مردین ءُ بیگاہ ءَ زالبولانی واستا اڈ دیگ بوتگ۔ اے درگت ءَ شاعر ءُ نبشتہ کاراں ہوار جدا جدائیں ازماں چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ دیوان ءَ نبشتہ کار ءُ شاعراں بلوچی زبان ءِ شاعر ءُ نبشتہ کار عارف صمد ءِ زندگی بابت ءَ گپ ءُ تران کتگ۔ اے مراگش ءِ پاگواجہ ہد عبدالغفور ءَ تران کنان ءَ گوشتگ، عارف صمد یک بہترین انسان ءُ بلوچی شاعر ءُ نبشتہ کارے منگ بوتگ ءُ آئی ءَ وتی لکیں زندگی ءَ بلوچی زبان ءِ جوانیں نامورانی تہا وتی نام ہوار کتگ۔ گیش زانگ بیت کہ اے جمداشتی مراگش ءَ ہلک ءِ سیاسی ءُ سماجی شخصیتاں ہوار نودربراں بہر زرتگ ءُ نودربراں جدا جدائیں رنگ ءَ وتی ازم پیش داشتگ ءُ مراگش ءَ بہر زوروکاں آہانی ازم ساڑتگ انت۔ وش نیوز، پیشکان۔